اللہ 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 الہی محبوب کل جہاں کو دلوں جگر کا سلام پہنچے الہی محبوب کل جہاں کو دلوں جگر کا سلام پہنچے نفس نفس کا درود پہنچے نظر نظر کا سلام پہنچے بساط عالم کی وسعتوں سے جہان بالا کی رفعتوں سے بساط عالم کی وسعتوں سے جہان بالا کی رفعتوں سے ملک ملک کا درود اترے بشر بشر کا سلام پہنچے الہی محبوب کل جہاں کو دلوں جگر کا سلام پہنچے حضور کی شام شام مہکے حضور کی رات رات جاگے حضور کی شام شام مہکے حضور کی رات رات جاگے ملائکہ کے حسین جلوے سحر سحر کا سلام پہنچے الہی محبوب کل جہاں کو دلوں جگر کا سلام پہنچے نفس نفس کا درود پہنچے نظر نظر کا سلام پہنچے صلی اللہ عنده اللهم بارك لهم في هذا الدار اللهم بارك لهم فيما أعطيتهم اللهم اغفر لهم وارحمهم اللهم اهدنا واهد بنا واهد الناس جميعا واجعلنا سببا لمن اهتدى اللهم صل على سيدنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات تقضي لنا بها من جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير اللهم اشف مرضانا ومرضى المسلمين أجمعين اللهم ارحم موتانا وموتى المسلمين أجمعين خاصة مشايخنا وأساتذتنا ومشايخهم إلى رسول الله صلى الله عليه وسلم اللهم لا تحرمنا أجرهم ولا تفتنا بعدهم يا أكرم الأكرمين اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا اللہ